هل نحب فعلا مار شربيل؟ ايمونو فريمون سان شربيل؟ بسم الاب والابن والروح القدس امين. اخوتي طرحت عليكم هالسؤال وعلى ذاتي بهالعيد المبارك، طب بالفعل نعمل فحص ضمير ونعرف اذا حقيقه نحن بنحب مار شربيل ولا لا، واذا محبتنا لمار شربيل هي محبه حقيقيه صحيحه بالنسبه للايمان المسيحي يلي ورثناه اكيد من سيدنا يسوع المسيح ومن الرسل يلي اوصلونا اليه ومن بعد الرسل كل اللي عاشوا من بعد الرسل لحد اليوم. هالسؤال ما رح جاوب عليه انا بس، كل انسان بده يجاوب عليه. اخوتي الاحبة، القديسين هن مثل الزرع، مثل حبة القمح. هالحبة القمح إذا بتشوفوها بتكون صغيرة، ولكن بداخل هالحبة في قوة عظيمة، في قوة تغلب الموت. وإذا انزرعت هالحبة بالأرض الطيبة بتشوفوا إنه هالحبة صغيرة بتقدر تعطي شجرة كبيرة، بتقدر تعطي نبتة كبيرة، وبتقدر من هالنبتة تعطي 100 حبة وأكثر. وسر هالحبة هي هالداخل اللي فيها هالقوة الطبيعية يلي ربنا زرعها بهالحبة يلي بتخليها تنمو وتكبر وتصير عظيمة بهالأرض الطيبة. كل إنسان منا بيشبه هالحبة، والقوة اللي فينا هي الروحانية. أنا بسميها الروحانية، لا سبيريتواليتي، الروحانية. وهي الروحانية إخواتي انزرعت فينا بالمعمودية. كل إنسان منا مثل هالزرع اللي بيشبهها المسيح لأبناء الملكوت اللي فيستو وكل واحد منا مثل هالحبة اللي بتنزرع بأرض طيبة بأرض المعمودية تتعطي نبتة رائعة وتوزع من حبة صغيرة بتموت هالحبة. هي ما بتموت، نحن بنخمنها ماتت، إنما هي بتعطي الحياة والحياة موفرة للبشر. والروحانية إخوتي هي القوة الروحية اللي بتخلي الإنسان ينمى ويكبر ويعيش حقيقة المسيح بحياته. وكل انسان، وانا دائما بشدد عليه، يكتشف ويميز الروحانيه يلي هو بيقدر يعطيها ويعيشها بقوه المسيح بقوه النعمه بهالارض يكون قديس. مار شربيل اكتشف هالنعمه، اكتشف روحانيته اكيد، وانضم للرهبنه اللبنانيه البارونيه. فالانضمام هو انه انا بنضم لهالرهبنه تعيش روحانيه هالرهبنه. وروحانيه رهبنه وكل رهبنتنا المارونيه هي روحانيه مار مارون. وانا بقسمها لثلاث اقسام، اذا منحب مار شربيل ومنحبه حقيقه كشخص عايش بملء روحانيه المارونيه، الروحانيه مش بس المارونيه، والروحانية الشرقية بملئها، إذا بالفعل بحبه على القليل بياخده مثل لحياته. وبشوف روحانيته شو كانت لصار قديس، وهيدي بطولة الإنسان. مش البطولة إنه واقف قدام مار شربيل واركع قدام التمثال تبعوله وصلي واطلب منه يشفي إكس وإجريك وزاد، مش هو اللي بيشفي، طمنكم، مش مار شربيل اللي بيشفي. يسوع اللي بيشفي بشفاعة القديس العظيم بقوة صلاتنا معه. عشان هيك اخوتي علينا تنحب القديسين، اولا علينا نكتشف روحانيتهم، كيف عاشوا هالقداسة، كيف نحتوا زيتهم تصاروا بالفعل نبتة صالحة بأرض طيبة بأرض الرب بحق الرب بحق هالعالم. مهمة جدا. أنا رح أعطيكم فتيح ثلاثة، أكيد إذا بنحكي عن مار شربيل بنعود نخلص، بس بهالروحانية في ثلاثة فتن. أولاً روحانية النسكية، النسك، ليغميتاج، إغميت،
dans le silence de Dieu. هيدي مهمة جدا اخوتي. هل بعد هيدا بعد رائع بحياتنا الشربل. ما فيني اقول انا بحب مر شربل وعايش بفوضى العالم. لك ما باخذ نتفة صمت خمس دقايق صمت بحياتي اليومية تعيش تأمل حقيقي قدام القربان قدام كلمة الله تصلي من صميم روحي بتأمام تعاليم هالقديسين حياة هالقديسين لك ما باخذ خمس دقايق صمت تكرمال بالفعل اقرا كتاب روحي بحياتي شو هالحب لما شربت نحن عم نكذب عليه إذا بالفعل بتحبوه عيشوا على القليل هو عايش 24 على 24 حياة نسكية بحياته على القليل لك يا خلي خصص لك شي 10 دقايق بالنار قول أنا بدي أقعد شوي على جنب الحياة أطلع من ضجة هالبشرية وهالعالم وعيش عمق هيك بصلاتي افتح إنجيلي اجي على الكنيسة زور القربان أقعد هيك بصمت منخاف من الصمت شرب العشق الصمت بالنسك عيش غرام مع الصمت لأنه كان يعرف أنه بالصمت الإنسان يدخل إلى أعماق أعماقه ويلتقي بالله ويتحد بالله مش هيك يا إخوتي عايشين فوضى بهالدنيا ما شرب منشوف صورة لمر شرب نركض لك شو حبيبي مش هيك بيعمل مش هيك بنعيش حياتنا المسيحية نحن القديسين ما بنعبدهم القديسين ناخد منه مثال فننحد ذاتنا ونعيش القداسة ونوصل للرب يسوع أول نقطة مهمة النسك والصمت نسك والصمت ما تخافوا تصمتوا قدام كلمة الله قدام القربان قدام حياة القديسين هيك رواق صمت رواق نطلع من فوضى هالبشرية هيدي الفرصة هيدي الفاكانس الحقيقية لا فاكانس لا فاكانس يلي بيقدر يعيشها الإنسان بملأ تاني نقطة العذراء مريم يسوع نحته الآب بأحشاء العذراء مريم هيدي الصورة ومن شرب أحب العذراء لأنه فات بأحشاء أو طلب من الآب ينحت على صورة يسوع مثل ما نحت يسوع بقلب أحشاء مريم وبصلاتنا لمريم وبصلات مرشربل لمريم ما عبد مريم مرشربل كرم بملأ وطلب منا تعطي نعم يسوع تينحت ذاته بقلب أحشاء الحب والطهارة أحشاء الطاعة الكاملة للرب قديش هيك كان بفوت بقلب مريم تربنا هيك بشفاعتها ينحت أكثر وأكثر لأنه شفاعة مريم شفاعة خلاصية للبشرية شفاعة مستجابة عند الله وعرف هالشي مرشربيل سر روحانيتنا المارونية بشكل عام الشرقية والسر روحانية الكنيسة الجامعة مش بس ما بتفوتوا على كنيسة اللي ما في تمثال اثنين وصور لمريم وين ما كان نحن صورتنا هيدي روحانيتنا روحانية مريمية نفوت بأحشاء مريم نطلب من الرب ينحتنا جوا بهالأحشاء الطاهرة أحشاء الحب الرائع اللي أعطت العالم يسوع المسيح نطلبها تكرمال نعيش بالفعل هيك على صورة يسوع ومثاله هيدي الصورة اللي نحن دوحينا إلى مثل ما بيقول مرقس بروما اختارنا الرب تنكون بالفعل مبررين باسمه مبررين بنعمته يعني طاهرين وصورة الله فينا بشفافيتها تكون صورة رائعة صورة يسوع بهالبشر ثالث نقطة مهمة في كتير هي الطبيعة مر شربل عايش بالطبيعة طبيعة هالجرد الرائع على قمم الجبال عنايا وهالطبيعة إخواتي عايشة مر شربل بملكه بملأ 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 من جوا عيش هالتحدي لكل العواصف بهالشتى تحدي الإنسانية من جوا إنه أنا قادر أخلق عواصف العالم كلها
روحا الطبيعة فيه. حتى الحيوانات عايش مع مرشربة بقداسة مثل ما بنعيش بعيشوا هالحيوانات قبل ما نعيش الخطية بالجنة مع الرب. حتى الحي يقول له يا مبارك يمشي ويطعمل الويوية من العنب ويأكلها بهدلة من الرئيس تبعه الداب ويكون مع البقر ويكون مع العين عايش هالحياة. حتى مع الحيوانات اللي عيشوها القديسين ما بنقدر نعيشها إلا ما يكون فينا طهارة كاملة، طهارة صورة الله الأساسية الأصلية يلي فقدناها بالخطية. قديش مهم هالطبيعة اللي كان يفوت فيها مرشربيل ويعيشها بملئها. قديش الطقس الحلو يعطيه مجال إنه يتأمل ويتسامى ويعلى ويشوف صورة الله بقلب الطبيعة الرائعة اللي كان عايش فيها. قديش مهم بس تروحوا على لبنان، أنا بس روح بقعد 3 ساعات إن شاء الله بالشتاء أو بالصيف وين ما كان. قديش مهم تكتشفوا كيف عايش بهالطبيعة مرشار بالفوق، قديش علمته أشياء كتير، قديش عايش تحديات فيها قوية، قديش انتصر على ذاته بإرادة قوية بإرادة بنعمة من الرب. طبيعة الأرز طبيعتنا طبيعة بتقدس الإنسان. مش معقول الإنسان يروح لعوالي القديسين عوالي قديشة ويروح على هيك هالتليل العظيمة بلبنان تليل الأرز ما يقدر يحس إنه هو صار قريب من الرب. قديش حلوة هالروحانية إخوة، بتحبوا مرشربيل؟ على القليلة عيشوا هيك روحانية مرشربيل. مش بس نطلب منه يشفي ويشفي ويعطينا ويأتسترا، مش هيدي القصة. القصة نعيش مثل ونحن قادرين نعيش مثل لأنه الله اختارنا تنعيش أبرار قديسين وبيعطينا هو النعمة بمجانية مطلقة تنعيش قديسين ونساك قديسين بهالعالم من كل قلب. Chers frères et sœurs, aujourd'hui, la grande question, est-ce que nous pouvons vraiment, est-ce que nous aimons vraiment M. Saint-Charbel? Vraiment, est-ce que nous vivons vraiment cet amour profond à ce grand saint du Liban? Mais réellement, dans la vie, on se trouve vraiment toujours devant Saint-Charbel pour lui demander de guérir, pour lui demander beaucoup d'intentions, etc., de nous agenouiller devant sa statue, etc. Ce n'est pas ça, l'amour des saints. Ce n'est pas ça qu'on vit. Ce n'est, ça ce n'est pas de cette manière-là qu'on peut vivre l'amour des saints, de cette communion avec ces grands saints, de Liban ou d'autres. L'amour d'un saint, c'est de découvrir et de discerner sa spiritualité profonde et d'essayer tous les jours, avec la grâce de Dieu, de vivre un peu de cette spiritualité dans notre vie quotidienne. C'est ça le vrai amour d'un saint. C'est ça le vrai amour d'un prophète. C'est ça le vrai amour de Christ, notre Seigneur. Et Saint-Charbel avait une spiritualité profonde. Et elle est comparable à une graine de blé. Cette graine, on la regarde de l'extérieur, on croit qu'elle est morte, complètement morte, mais là-dedans, il y a une force qui lui donne la vie, qui lui donne la capacité de grandir et de donner beaucoup de fruits dans ce monde. Chacun de nous est comparable à cette graine de blé. Et dans l'évangile d'aujourd'hui, nous sommes les graines, la semence du Seigneur. La semence du Seigneur, car nous sommes les fils du royaume de Dieu. Et chacun de nous, comme dit Saint Paul dans cette lettre à aux Romains, nous sommes appelés à vivre pleinement notre vocation, parce que lui nous appelle et il nous justifie afin que nous soyons vraiment l'image de Dieu dans ce monde, les saints de ce monde. Et Saint-Charbel avait 3 points, je vais les présenter rapidement. Le premier point, Saint-Charbel était un homme ermite. Il vivait le silence profond et le silence était pour lui un chemin pour vivre l'union parfaite avec Dieu. Nous sommes appelés, nous aussi, dans ce monde de désordre total,
Nous sommes appelés à vivre à l'écart un peu, de se mettre à l'écart, de vivre un silence profond avec la parole de Dieu, devant le Saint-Sacrement, avec un livre qui nous présente la vie d'un saint et sa spiritualité, ou bien avec l'enseignement de l'Église. Nous sommes invités à vivre pleinement cette spiritualité dans le silence. Et j'insiste, dans le silence quotidien, ce temps sacré, il est important de consacrer un temps pour vivre pleinement avec notre Seigneur. C'est là le chemin vers le salut. C'est là le chemin vers le vrai bonheur de Dieu. C'est ça le chemin vers la maison, notre maison originelle au plus haut des cieux. Le deuxième point, c'est la Vierge Marie. Vivre dans les entrailles de Marie. Jésus-Christ était là-dedans. Et le Père Céleste, il a sculpté dans les entrailles, dans ses entrailles pures, dans ses entrailles d'amour. Et la Vierge Marie nous a donné le grand sauveur. Aimons Saint-Charbel, c'est-à-dire vivre pleinement dans les entrailles de Marie. Prions Marie, non pas adorons. Prions Marie afin qu'elle nous accorde toutes les grâces nécessaires, afin que nous soyons sculptés et que l'image de Dieu en nous soit restaurée tous les jours, afin qu'elle soit transparente, afin qu'elle soit vraiment authentique à l'image de Dieu. C'est ça la Vierge Marie et l'amour de la Vierge Marie avec sa joie. Et le troisième point, je termine, de cette spiritualité qui est très compliquée, très vaste, c'est la nature. La nature dure du sommet, des sommets de nos montagnes du Libanais. Vraiment, ces sommets où ils se décèdent, les sommets arides un peu, les sommets durs. Saint-Charbel a vécu cette nature avec un amour profond. Il était dans le, lorsqu'il fait beau, il était vraiment au plus haut des cieux. Il voyait l'image de Dieu, l'œuvre de Dieu dans la nature. Il vivait des temps sublimes dans la nature. Il travaillait cette nature avec un grand défi, surtout dans les temps. Lorsqu'il y avait beaucoup de tempêtes, il était là pour vivre avec une volonté ferme, une volonté solide pour qu'il vraiment confronte cette nature un peu effrayante afin qu'il vive pleinement sa sainteté dans cette nature. Il aimait les animaux pleinement. Pleinement, les serpents l'obéissaient. Et bien sûr, il vivait avec les vaches et même les renards qui vivaient pour manger des raisins, des grappes de raisins, il les laissait manger. Car il avait cette tendresse infinie, très fine, cette bonté vraiment de Dieu qui aimait tous les animaux comme il était dans le paradis de Dieu où les animaux vivaient ensemble. Le lion avec les moutons et tout ça. Vraiment, nous sommes invités à vivre pleinement dans la nature de Dieu, dans la nature que Dieu nous a donnée ici sur la terre. Et c'est un chemin aussi de sainteté. Que Dieu nous bénisse et nous garde, afin que nous soyons vraiment des amoureux authentiques de nos saints, de nos grands saints, surtout de Saint-Charbel, de la Vierge Marie, et que nous soyons nous-mêmes les saints de notre monde, les saintes de notre monde. C'est un appel intense du cœur de Dieu. Que Dieu nous bénisse et par sa grâce, nous avons tout. Nous avons tout. Et je suis sûr et certain, c'est ça notre confiance. Amen. Donc,